فرمائنے، جݙاں محکم الدین سیرانی سئیں بیعت کیتے، ہک ݙیہاڑے فرمائنے، محمد مراد، جی میݙا سوہݨا، فرمائنے، یار حج دا موسم آیا کھڑے، اساں حج تے ویندے پئے سے، تیݙا دل کریندے ڄلدیں میݙے نال حج کرݨ؟ رو تے آہدے، کریما، مرشد دی سنگت ہووے، مدنی سئیں دے روضے دی زیارت ہووے، حج دی ول سئیاں سعادت ہووے، ول میں کیوں نہ ڄلاں؟ فرمائنے، ڄلدیں تاں ول جلدی کر، ول کیہیں دیر؟ فرمائنے، جݙاں سئیں دے رلے ٹریاں، آہدے ٹردیں ٹردیں ترائے ݙیہاڑے گزر ڳن، نہ کتھائیں کھاوݨ اے، نہ پیوݨ اے، نہ رکݨ اے تے نہ سمہݨ اے۔ تریجھے ݙیہاڑے قدمیں ڈٹھاں، آکھے، میݙا سوہݨا، متاں بکھ کنوں مر ڳیاں۔ آپ دا ادھکا نکتے، فرمائنے، وے ݙسیا ہی نوھی جو تیکوں بکھ لڳدی ہے۔ صدقے ونڄیں مرشدا، اے ݙساں کیا ہا، میں ہی خیال اچ ہم جو سئیں ݙوپہریں کوں کھوسن، میں وی کھا گھنساں، جے ہݨ ننے کھادا ول مغرب کوں کھوسن، میں وی کھا گھنساں۔ فرمائنے، توں فقیر دی فکر اچ ہئیں، وے فقیر تاں محکم بݨ ڳئے، وے فقیر تاں مضبوط بݨ ڳئے۔ تے جیڑھے ول رب کریم کنوں کرم کروا تے ولایت دا تاج پا ٻہندن، فنا فی الرسول دا درجہ چھکا ٻہندن، ول او تاں غذائیں وی اݙوں منگوا ٻہندن۔ اچھا، ہݨ ایویں کر جو کھاوݨ پکاوݨ the time کائنی، اے تیکوں روپیہ ݙینداں، مٹھائی گھدی آ، کھمدا ڄل تے ٹر پووں آپاں۔ آکھے، قدمیں ڈٹھاں، آکھے، وے سئیاں، تریجھا ݙیہاڑا ہے، نہ تاں ککڑ دی بانگ سݨیم، سئیں نہ کتے دی بھونک سݨیم، پتہ کیجھے ملک تے ٹریندا ویندیں، کیݙوں آناں دکان؟ فرمائنے، وے توں تاں ڳچی پئے ڳئیں، وے اے کھڑی دہلی، اے کھڑی۔ آکھے، قسم رب دی، جݙاں ولی ہتھ ودھایا، رب دہلی کوں پکڑ تے اتھائیں چا کھڑایا۔ روپے دی مٹھائی گھدم، تھال ڈٹیا ہویا۔ ہݨ سئیں کنے رکھی ٻیٹھاں، سئیں توں کھاؤ تاں ول میں کھاواں۔ فرمائنے مسکن، فرمائنے یار مٹھائی ٻچے کھمدن، او وی کچے کھمدن، کݙاں عاشق سچے کھمدن۔ وے جلدی کھا تے ڄلوں، آہدے میں بڑا زور لایا، تھال مٹھائی دا تاں چلھݨ اچ ہی نہیں آیا۔ آکھے جئیں ویلے رڄ ڳیاں، فرمائنے رڄ ڳئیں؟ ہاں میݙا سوہݨا میں رڄ ڳیاں، پر اے تھال مٹھائی دا کیݙے کراں؟ آکھو تاں چئی ڄلاں۔ آپ مسکن فرمائنے، نا نا، بزرگیں دے سبق ݙتے ہوئن، ہر ہک دے اڳوں طمع نہ کریں، رب جے ݙیوی غیب کنوں ول منع نہ کریں، تے جݙاں رڄ ونڄیں ول جمع نہ کریں۔ وے فرمائنے کھاوݨ تے کھواوݨ کم انسان دا، نلے مار تے پوراوݨ کم حیوان دا۔ حیوان بچدی مٹی وچ لکیندے، انسان خود وی کھمدے تے بکھے ہمسائیں کوں وی رڄیندے۔ فرمائنے ہݨ میں سئیں دے رلے ٹر پیاں، حضور دے رڄے ہوئے، آہدے ست ݙیہاڑے تک بکھ نی لڳی، پتہ کتھوں دی مٹھائی ہئی، جݙاں سئیں کھوائی اے، ست ݙینہہ دی بکھ میݙی ختم تھئی اے۔ اٹھویں ݙینہہ میں عرض سݨائی اے، مرشدا ہݨ کجھ بکھ پئی لڳدی اے، سئیں جے ہک تھال ٻیا مل ونڄے ول بکھ کائنا لڳسی۔ مسکن فرمائنے روز روز مٹھائیاں نہیں ملدیاں۔ او سئیں تے ہیں ڈڈھ کوں ول کیویں چپ کراواں؟ فرمائنے یار اڄ ول عاشقیں دی غذا دے اتے تاں ونڄ تے گزارا کر چا۔ سئیں کیڑھی غذا اے؟ عشاق دی، ٻولی زبان فرید پاک دی۔ فرمائنے خوش قطرݨ عطروں بھنݨی، گز لائی ساوی سنھݨی، کھا ساڳ پسے دی پنݨی، نبھ ویندن وقت سکھیرے، جتھ کرڑ کنڈا ٻوئی ڈھیرے، اتھاں درد منداں دے دیرے۔ فرمیندے، یار ٻئے پاسے نہ ونڄ، اے ارائیں ٻیٹھی گاجراں دھویندا، ونڄ وے جیڑھیاں بچیاں پن چھوٹیاں چھوٹیاں گاجراں تے چوتھیاں، ایہے چا تے کھا ہاں، اڄ تاں عشاق دی غذا تے گزارا کر۔ آہدے قسم رب دی، چیڑے نہ ونڄو سئیں، واقعہ ایویں۔ میرے خیال تاں سارے ارائیں ٻیٹھے وے، جیڑھے کاوڑے ٻیٹھو جو سبحان اللہ نوے کریندے، پر واقعہ جیویں ہووے سݨاوݨا تاں میں ہے نا سئیں، جو نگاہ ولی دے نال ایہے ارائیں وی لڳے ہوئے ہوندے۔ فرمائن، یار ارائیں ٻیٹھی گاجراں دھویندا، ونڄ وے یار اتھوں چوتھیاں بچیاں ہویاں کھا، ایہو گھا کھا ہاں، ݙیکھاں دل روشن تھیندی ہے یا کائنا۔ آہدے قسم رب دی، جݙاں میں نکے نکے گاجریں کوں تے بچے ہوئے چوتھیں کوں میں ورتایا، اللہ اتنی رنگ میݙے اندر وچ لایا، مرشد میکوں مدنی دے روضے تے ونڄ کھڑایا، لیکن بکھ ول میں کنے پھیرا وی نہ پا۔ فرمائنے ریاض الجنہ کنوں جیں ویلے سئیں نفلیں پڑھ تے اٹھین، فرمائنے مراد آ، جی میݙا کریم آ۔ فرمائنے ولا نبی آکھیا جو بکھ لڳی ہے؟ وے سئیں بکھ ہی ہووے تاں ݙساں۔ فرمائنے ونڄ مراد آ، ہݨ مراد کوں پڄ ڳئے۔ فرمائنے اے نگاہیں دے رنگے ہوئے ہوندن، کوئی محنت نہیں تھئی یا محکم دین سیرانی دی نظر تھئی ہے، جوان کوں ولایت مل پئی ہے۔ فطری ولی ہوں کوں سݙیندن، جے